إذا عندنا تصحيح الدرس رقم 17 تابع التصحيح الصفحة 85. الأعداد الستينية، الجمع والطرح لي نومبر سيكساجيزيمو، أديسيون إي سوستراكسيون. هدف التعلم: يجري عملية الجمع والطرح على الأعداد الستينية، يحل وضعيات مسائل مرتبطة بجمع وطرح وتحويل الأعداد الستينية. Objectif d'apprentissage: effectuer des opérations d'addition et de soustraction sur les nombres sexagésimaux, résoudre des situations problèmes liées à l'addition et à la soustraction des nombres sexagésimaux. أولا، يبين الجدول التالي تاريخ ميلاد وتاريخ وفاة كل من عالم الرياضيات المغربي ابن البناء المراكشي وعالم الرياضيات الفرنسي إيفاريست غالوا. أحسب المدة الزمنية التي عاشها كل واحد منهم. إذا عندنا الجدول: ابن البناء المراكشي وهو عالم مغربي في الرياضيات، تاريخ الميلاد ديالو 1256 ميلادية، تاريخ الوفاة ديالو 1321 ميلادية، وطلب منا مدة الحياة. إيفاريست غالوا عالم رياضيات فرنسي، ازداد سنة 1811 وتوفي سنة 1832 ميلادية، وطلب منا كذلك البحث عن تاريخ ميلاده. إذا تاريخ الميلاد يساوي، أو مدة الحياة، تاريخ الحياة وليس تاريخ ميلادي. مدة الحياة هي الفرق بين تاريخ الميلاد وتاريخ الوفاة. إذا باش نلقاو المدة ديال الحياة ديالو كنديرو تاريخ الميلاد وكنحيدوه من تاريخ الوفاة، وبذلك نكون قد وجدنا نصف الحل. إذا ولكي نجد الحل بكامله، إذا نأخذ بالنسبة لابن البناء المراكشي نأخذ العملية التالية: 1321 ناقص 1256. إذا 1321 ناقص 1256 تساوي، إذا نضع العملية عموديا. إذا عندنا 6 من 1 لا يمكن، 6 من 11. إذا 6 من 11 تساوي 5، أنزل الاستلاف. 5 من 2 لا يمكن، 5 من 12 وننزل الاستلاف. 6، إذا 6 من 12 تساوي 6. 3 من 3 تساوي 0، و1 من 1 يساوي 0. بالنسبة للعملية التالية، ونضع العملية التالية كذلك، عندنا 1832 اللي هو تاريخ الوفاة ناقص 1811 اللي هو تاريخ الميلاد. إذا 1 من 2 تساوي 2، 1 من 3 تساوي 3، 8 من 8 تساوي 0، و1 من 1 يساوي 0. بالنسبة لابن البناء المراكشي مدة حياته 25 سنة، إذا نكتبو 25 سنة هنا. وبالنسبة لإيفاريست غالوا مدة حياته 22 سنة، ونكتبها في الخانة المطلوبة. إذا ننتقل الآن إلى السؤال الموالي، السؤال رقم 2. السؤال رقم 2 يقول: أن أنجز كل عملية مما يلي. إذا عندنا العملية التالية: 3 تساوي 17 دقيقة زائد 2 تساوي 18 دقيقة، 7 تساوي 53 دقيقة ناقص 4 تساوي 32 دقيقة، 9 تساوي 45 دقيقة زائد 12 ساعة 57 دقيقة، 13 ساعة 9 دقائق ناقص 9 ساعات 45 دقيقة. نبدأ بالعملية الأولى، عملية الجمع: 3 ساعات 17 دقيقة زائد ساعتين 18 دقيقة تساوي. إذا غنديرو كما تلاحظون وحدات، عندنا الدقيقة تحت الدقيقة، الساعة تحت الساعة، كذلك بالنسبة للخارج. ونقوم بجمع وحدة الدقائق. إذا 17 دقيقة زائد 18 دقيقة تساوي 35 دقيقة، ثم وحدة الساعات: 3 ساعات زائد 2 ساعات تساوي 5 ساعات. بالنسبة للعملية الثانية ديال الطرح، إذا 7 ساعات 53 دقيقة ناقص 4 ساعات 32 دقيقة. إذا دائما الوحدات الدقائق تحت الدقائق والساعات تحت الساعات. إذا 32 دقيقة من 53 دقيقة تساوي 2 من 3 تساوي 1، 3 من 5 تساوي 2، و4 من 7، 4 ساعات من 7 ساعات تساوي 3 ساعات. الخارج هو 3 تساوي 21 دقيقة.
العملية الثالثة اللي هي 9 ساعات 45 دقيقة زائد 12 ساعة 57 دقيقة. إذا الدقيقة تحت الدقيقة، الساعة تحت الساعة. إذا نحسب الدقائق، 45 دقيقة زائد 57 دقيقة تساوي 102 دقائق، ثم 9 ساعات زائد 2 ساعات تساوي 21 ساعة. إذا بالنسبة عندنا هنا، إذا عندنا إشكال هنايا، لا يمكن أن نترك العدد 102 لأن نحن بصدد الأعداد الستينية، وبالنسبة للدقائق لا يمكن أن نكتب في الدقائق عدد أكثر أو أكبر من 60. إذا خصنا نكتب الأعداد التي تقل عن 60، 59 وما تحت. إذا في هذه الحالة سنقوم بتحويل 102 بحيث ننقص منها 60 ونضيفها إلى 21. إذا 102 ناقص 60 تساوي 42، والساعة التي نقصناها نضيفها إلى 21 فتصبح 22، لذلك يكون الخارج هو 22 ساعة و42 دقيقة. آخر عملية وهي عملية الطرح، 13 ساعة و9 دقائق ناقص 9 ساعات و45 دقيقة. إذا كنلاحظوا بأن 9 دقائق ناقص 45 دقيقة لا يمكن إنجاز هذه العملية، لأن الحد الأول أصغر من الحد الثاني، لذلك نضطر إلى الاستلاف. والاستلاف بما أننا بصدد الأعداد الستينية فإننا نستلف 60 دقيقة، بما أن نحن هنا في وحدة الدقائق. و60 دقيقة من أين سنأتي بها؟ سنأتي بها من 13. إذا نأخذ ساعة من 13 ونحولها إلى الدقيقة فتصبح عندنا 69 دقيقة كما تلاحظون. وهنا أخذنا 13 ساعة حولنا إلى الدقائق فأصبحت عندنا 12 ساعة. إذا هذا التحويل هذا لكي تكون العملية ممكنة ديال الطرح. إذا أصبح عندنا العملية هي 12 ساعة و66 دقيقة ناقص 9 ساعات و45 دقيقة. إذا 45 من 69 تساوي 24 و9 من 12 تساوي 3. إذا الخارج هو 3 ساعات و24 دقيقة. إذا 4 من 5 من 9 تساوي 4، 4 من 6 تساوي 2، و9 من 12 تساوي 3. ثم ننتقل إلى العملية أو السؤال رقم 3. السؤال رقم 3، تاريخ ميلاد تيتريت هو يوم 5 شهر مارس شهر 3 2009. اكتب التاريخ بعد 5 أسابيع، واكتب التاريخ قبل 6 أشهر، واكتب التاريخ بعد 7 سنوات. تاريخ الميلاد بعد 5 أسابيع وقبل 6 أشهر وبعد 7 سنوات. تاريخ الميلاد هو 5/3/2009. إذا نلاحظ أنه لا يطرأ عليه تغيير. إذا تاريخ الميلاد فهو ثابت. Donc on dit qu'il est constant. La date de naissance est constant. On ne peut pas نقدروش نزيدو عليه أو نقصو عليه. فالزمن ديال الميلاد ثابت لا يمكن الإضافة إليه أو النقصان منه. انتقل إلى السؤال رقم 4. يدور القمر الصناعي دورتين حول الأرض في مدة 3 ساعات و12 دقيقة. أحسب المدة التي يستغرقها في 5 دورات. القمر الصناعي هو القمر ديال الاتصالات والتواصل اللي كيعطينا لي سينيو والإشارات ديال المكالمات وديال التلفازة إلى آخره. إذا عندنا القمر كيدور حول الأرض، إلا دار 2 دورات على الأرض كيدورها في 3 ساعات و12 دقيقة. قال لك احسب المدة التي يستغرقها في 5 دورات. إذا بغينا نعرفوا شحال كيدير في 5 دورات نحولوا 3 سوايع و12 دقيقة اللي هي 2 دورات نحولوها إلى دورة واحدة. إذا غنقسموها على 2. إذا 3 سوايع و12 دقيقة باش نقسموها على 2 خاصنا نحولوا إلى الدقائق، نحولوا كل شيء إلى الدقائق، نحولوا الساعة والدقيقة. إذا 3 سوايع كل ساعة فيها 60 دقيقة، 60 و60 و60، 60 3 المرات هي 180 دقيقة، ونزيدوا عليها 12 دقيقة، نقسموا كل شيء على 2. إذا غتعطينا 192 دقيقة قسمة 2، 180 زائد 12 تعطينا 192، نقسموها على 2 غتعطينا 96 دقيقة. كما تلاحظون 96 دقيقة هي المدة، أي ساعة و36 دقيقة هي المدة التي يقضيها القمر الصناعي في دورة واحدة حول الأرض.
إذا قال لك 5 دورات، إذا غنضربو 96 في 5 غتعطينا 480 دقيقة، و 480 دقيقة غنشوفو شحال فيها من ساعة، نقسموها على 60 تساوي 8 ساعات. إذا ننتقل إلى السؤال الموالي الذي يقول، وهو سؤال باللغة الفرنسية، يقول je complète. Alors, 9 semaines est égal à combien de jours? 3 jours et demi est égal à combien d'heures? 23 heures est égal à combien de minutes? 3 quarts d'heure est égal à combien de minutes aussi? 7 minutes est égal à combien de secondes? 1 quart d'heure est égal à combien de secondes? 5 heures est égal à combien de secondes? Alors, le mois d'avril, je m'excuse, c'est égal à combien d'heures? Et 5 heures, 16 minutes, 26 secondes est égal à combien de secondes? Alors, on va chercher ces questions. On va convertir les nombres hexadécimaux. Alors, on a 9 semaines, on va la convertir en jours. 9 semaines, ça veut dire 7 jours, 9 fois. Donc, on va multiplier 7 jours par 9, parce que dans une semaine, il y a 7 jours. Et on a 7 jours 9 fois, donc je vais multiplier 7 jours par 9, ça va nous donner 62 jours. Voilà, c'est le résultat. 3,5 jours, 3,5 jours, on va chercher dans 3,5 jours combien y a-t-il d'heures. Donc on va convertir les jours en heures. Alors, dans un jour il y a 24 heures, le deuxième jour 24 heures, le troisième jour 24 heures, plus un demi-jour, le demi-jour est égal à 12 heures. Donc on va multiplier 3. Alors 3 jours, ça veut dire 24 et 24 et 24. Ça va nous donner 72, plus le demi d'un jour, ce qui fait 12 heures. Donc 72 plus 12, ça va nous donner 84 heures. Donc dans 3 jours et demi, il y a 80 heures. Pour la question suivante, on a 23 heures. Dans 23 heures, il y a combien de minutes? Alors, pour trouver la réponse, on va convertir les heures en minutes. Donc, dans chaque heure, il y a 60 minutes. Donc, on a 23 heures. Dans 23 heures, donc, on a 60 minutes. Donc, on va faire la multiplication 23 fois 60. Il va nous donner 1380 minutes. Alors, 3 quarts d'heure, donc 3 quarts d'heure, il y a combien de minutes? Alors, pour trouver la réponse, alors 3 quarts d'heure, ça va nous donner 1 heure, c'est 60. On va multiplier 60 par 3, on va le diviser par 4. Ça va nous donner 45 heures. Dans 3 quarts d'heure, et dans 1 quart d'heure est égal à 15 minutes, et 1 quart d'heure est égal à 15 minutes, et 1 quart d'heure est égal à 15 minutes. 1 quart plus 1 quart plus 1 quart est égal à 3 quarts d'heure, et 15 minutes plus 15 minutes plus 15 minutes est égal à 45 minutes. Donc, tu peux aussi trouver la réponse d'une autre façon. Alors, dans 7 minutes, il y a combien de secondes? Alors, dans une minute, il y a 60 secondes, donc je vais multiplier 60 secondes par 7. Donc, on a 7 fois 60 secondes, et on va avoir 420 secondes. Dans un quart d'heure, il y a combien de secondes? Alors, ici, on a un quart d'heure, donc il faut passer de l'heure aux minutes, et 10 minutes aux secondes. Alors, c'est pour cela qu'on va multiplier un quart d'heure par 60 pour les minutes. Alors, ça va nous donner 15. Et 15, on va la multiplier par 60 parce que dans chaque minute, il y a 60 secondes. Donc, on va avoir 900 secondes. Et pour la question de 5 heures, on va chercher, dans 5 heures, il y a combien de secondes? Donc, il faut passer aux minutes, on va multiplier par 60, et après, on va multiplier par 60 pour passer aux secondes. Alors, pour passer aux minutes, donc dans 5 heures, il y a 5 fois 60 minutes, ça fait 300 minutes. Et dans une minute, il y a 60 secondes, ça fait 300 fois 60 secondes. Donc, on va multiplier 300 par 60, ça va nous donner 18 000 secondes. Le mois d'avril, dans le mois d'avril, il y a combien d'heures? Alors, le mois d'avril, ça compte 30 jours. Et dans chaque jour, il y a 24 heures. Donc, le premier jour, il y a 24 heures. Le deuxième jour, il y a 24 heures. Le troisième jour, 24 heures. Et le 30e jour, il y a 24 heures. Donc, on va multiplier 30 par 24. On aura 720 jours. Donc, la réponse, c'est 720 jours pour
le mois d'avril. Alors, 720 jours. Et pour la dernière question qui est un peu long, on a 5 heures, 16 minutes et 26 secondes. On va le tout convertir aux secondes. Alors, d'abord, on va convertir les heures. Donc, pour les heures, pour passer des heures aux secondes, on va multiplier par 60 minutes et après, on va multiplier par 60 secondes. Pourquoi? Parce que dans une heure, il y a 60 minutes, 2 heures, 60 minutes, on a 120, 3 heures, 60 minutes, on aura 180, et 4 heures, 60 minutes, on aura 240, et 5 heures, 60 minutes, on aura 300 heures. 300 minutes. Alors, ces 300 minutes, je vais les multiplier par les secondes, parce que dans une minute, il y a 60 secondes. C'est bien. Combien on aura? On aura 1800 secondes. Alors, cette opération va nous donner 1800 secondes. Pour les 16 minutes, pour les transformer en secondes, je vais les multiplier par 60 secondes. Alors, 16 multiplié par 60, ça va nous donner 960 secondes. Plus de 26 secondes. Alors, le tout, quand je fais la somme de ces unités-là, je vais trouver 18 986 secondes. Et comme ça, on a fini la question numéro 6 et on passe à la question numéro